مدينة قوم ده مقام بين يوي كنا شرخا نوكا شمال جنوب مختلف أطراف كنينوم يون شاسوين دي مرشي كثون مرشي نا رب يزول دلالي طرف لنا حكم خنش بل لك ما أنزل إليك يلي كا ثون جوك سيو بي حكم بو يامو كجو يون تاك ثون جو زير بنا غوبا حكم جي ثون جوك سيو بي بل لك يامو ثون جو زير بنا غوبا حكم جو سيو بي جو بي جملو شفا آيات بو شفا واسيب دو چين در بنا فايزا غرف تا بنسا بو يلا ربي بر بر والا دي سما آيات بو درين انوال لن بي اصلي واقعو گوندے نورو سے جاؤ دی حکم پئی تامل چھو پیسہ بھرا تا بنسا پہلا رب کا بھرا بھی سا تامل چھو بھی اور بل ما انزل الیک جی آیات پئی سا تامل چھو اور دی نو یو چے تاکہ دیاس یان ایک ہا یو تھن مچک نہ ایں لم تفر اگر یان یو تھن مچک نہ ہما بل تا رسالہ یان رسالت اللہ سبحانہ وتعالیٰ مانے یہ رسالت کو دو دو میں پوری قوم کو سب چلو پوری قوم کو مشرک پوری قوم کو یہودی مختلف خدا کو لف چلو لیو خانہ کابینو لگا مسکان سے لیو دے وقتو قولو لا الہ الا اللہ محمد رسول اللہ پیغام پوچھو دے بیون رو دومے کا قائل گانو قسم نہ قسم یہ مزاکمات سے مسائل سے یہاں تک دی حضیت کو مفعل بتاش گیا تون بلا مابیس منو چوک گیا دوی تامیلین تاریخ اسلام شاہد یوپین مفسر کن تفسیر ربی کا مجبور یوپین محدث کن حدیث ربی کا مجبور سو دے وقلا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حسیح و بلیق خطبے جی قسم دے خطبینو اختتامی کن مولا علی مغل کیوں سے یار کیوں سلطان سے تانیم قسم کیوں من كنت مولاه هذا علي الله لين يا صاحب سوت لنا مولا سمتنا دينا اها دي علي هذا دي علي كتي مولا سولا رسول سمتنا ركو رسول نا نبي سمتنا كو نبي نا اولو الازم سمتنا كو اولو الازم اندرك سلمى بيوس لفظ بينو لتكيو تفسير بيا ينت دو بري خوبصورت لفظ بيو بيدابيس من كنت مولاه مولا تلك آقا آقا اور گا سولا آقا تسلیم بیسنا مولا تسلیم بیسنا دے تسلیم بیس پی کنا کھوچوین خادم ہوئی کو خادم ہوئی پھر مولا انمو آقا انمو مخدوم انمو کو تسلیم بیس پا خادم ہوئی پس دیو نیچوڑ پو بیان بیس